كم يمسكون خبركم تخطاتلتي ساعة تشعة أخيلون لومي ربع 12 لكاتي استدعوا زينا وشتون وطان حيزنا لكم قريبنا لنا كتكاتاتلنا بخبر زعدم بيترس منقص أرسل زينا عبد زوادو بوهدة من محدارات حيلتات مكل خالنا دمعي مدبات لمعات كم تعم تقليتون عبد نوزبا حمل معلوم مرجع عم حادر في كبابنا كاي تسرحن يكايد الله عبد زوا مع كل حدقات الترافيك عبد كتاشن 24 بشوعة نتبع مجتمعي تاوي توصيهم بمتكعتات إسرائيل زعنوا تحت غرس وشمت قازان مهنات لعلي 53 بليون دولار كم زاد اللي تقليتهم أبال هاجرات ميتون يوكرين زقورو دقق بالصفحة ملكو كم زغط صلوا حبيرا أمريكان بريطانيان لا تسبصرها أمرون ممعبال نستبت حسم مع كم ذيك احتمالو قريتان أبي زبادو بوهدة من محدارات حالتات مكل خالن أدمع مدبات المعاد كم تعم تقليتو وكيل إيرينا في المنتكابون زدالو تصاب فرطنا عندهم كتقربايا ኣብ ዞባ ደቡብ ብውህደት ምምሕዳራትን ሓይልታት ምክልኻልን ኣብ 2024 ኣድማዕ መደባት ልምዓት ከም እትዓመ ኣመሓዳር ዞባ ኣቶ ሃብታብ ተስፋፂን ብ10/11 ለካቲት ኣብ መንደፈራ ኣብ ዝተኻየደ ገምጋም ገሊጹ እቲ መደባት ገስጋስ ልምዓታዊ መደባት ዘደንፍዕ ህንፀት ትሕቲ ቅርፂ ሕርሻ ማሕበራዊ ኣገልግሎታት ከምኡውን ምርጫ ማሕደርቲ ከባብን ኣካየት ስራሕን ከም ዘጠቃልል ብምጥቃስ ኣብ ምእካብ ግብሪ ጥሪትን መሬትን ሕጋዊ መስርሕ ምትሕልላፍ ዋንነት ኣባይትን እውን ዝምስገን ስራሓት ከም እተሰላሰለ ሓቢሩ بدرجة نقص زوباتات جنافر منيسترتاتنا كفلتات من محدار زوبان أب زغرب تصاب دما أب كل نقص زوباتات بلعول تصادف حزبن حيلتات مكل خالن سفيح مدبات مفواس ماي قعتات مهنات متسجانن ترجعتات كمون نقحات حزبي أب استفل عليه مدايات زبرخ قسقاسات زتقلل أدمع مدبات كمتتكبر بريهم بزي كازي أبدك أمحارة طورنا قادين سرحة أنبسطة جلبان براغيتن بأستات 10 مليون نقفة بتصحيح وصعات السرح قرب سرعة ماي كم التوالد تجليتهم أخيبنياتات الدحر زكايد وزته زتان صادقاتات بدبت نخيملقا قلطف مدبات مفواس ماي كعتات كتكبر زتجمرت تحت أرضتات مسرح انتقطو خقالاتف تنتاوى أسراتن كرستاتن نمزنعن نمعقابن زكايد زولو سرحات زيادة خسفح كم اون نتفتات ستاتستيكاوي سرعة حبريتا كمعبلن كسفحن زبريتوتا تقريبهم أمود أتو هابتاب مسفح الرشاو لمعات بفلايكا هنصاد ديغاتاتن كثرتاتن مزرقح تحت أرضي قرب ماي محيال مدبات مقرابن تسقانا ترقياتاتن كم اون مسفح محبراو أقولقلوتات كاب كند مدبات سراح 2025 كم زخون أفليتهم أب زبعن سبان وزبع حمل مالو مرجع محادر تكبابي أكاية تسرحن أن بابر تعدن يكايد الله أم جمارنا يتمسرح محاداريت نوزبا وزراء أمنا حاجة بزسمعتو قال مرتستن تمرتستن كمال وزقبهم قطعتات دحر مقلاص حزبي كاب كله تحت هاجرا وسمعيتات حرب مقان نوع تصادفو كعزز الزخاخيرا صحفي قدف ميجر عامر محمود بجديو نتوم أب أقولقلو زصون حسلت زقبرو وفي أبركتو دحر مسجان دكان استيو أب سلطان نخمة متباع كجبر اللي انتلابيون أما حدار زبعان سبا أمباسادر عبد الله موسى أبو أمبر بورد مرجع زبا كوناليل كبرم نرأيون دما نت مسرح دحر معزاب زمرصو بالعلم مورال توفاينتن بقعتن زسرحو حلفنا توين كخونو كمون لعل فقر هاجر زسمعهم بأمنة زقلقلو كخونو تمحسينهم نتوم استمرت بوغنم زمرصم حزبي بتوفاينت كقلقلو مخانم قالاتيوم اب نزبا حمل مالو ب10 تحد لكاتيت بدرجه من محدار كبابي غزغزاز تجمر مسرح مرجع محادرت كبابي اكايت تسرحنا نبابر تعدن كساب 10 لكاتيت اب 9 من محدارات كبابي كقصليوم أب زوما كل حركات الترافيك أب 2024 بشوعة نتبع مجتمعي تاويت كم زوسخة أبسب زورده قدعاتن أب نبرت زقات مع عنوة دما بمنطر كم زبالة صبصبات بوليس ترافيك يحبرو وكيل إيرينا دانيال وولدو نزدالو زيناو تحستو يعقوب قبرت نساي كقربين
ኣብ ዞባ ማእከል ኣብ 2024 ሓደጋታት ትራፊክ ብ7.5 ሚእታዊት ከም ዝወሰኸ ኣዛዚ ፖሊስ ትራፊክ ሜጀር ሃይለ በራኺ ንኤሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣፍሊጡ ኣብታ ዓመት 2491 ሓደጋታት ትራፊክ ከም ዘጋጠመ ምስ ናይ 2023 ክነጻጸር እንከሎ ድማ ብ7.5 ሚእታዊት ወሰኽ ከም ዘርአየ ከም ሳዕቤኑ 25 ሞት 634 ከቢድን ቀሊልን መቑሰልቲ ኣብ ንብረት ከዓ ልዕሊ 15 ሚልዮን ናቕፋ ዝግመት ዕንወት ከም ዝወረደ ዝጠቐሰ ሜጀር ሃይለ መጠን ዕንወት ብ16 ሚእታዊት ከም ዝጎደለ ሓቢሩ ነቶም ቀንዲ ጠንቂ ሓደጋታት ከብርህ ከሎ ቀዳምነት ዘይምሃብ ርሕቐት ዘይምሕላው መሰሰቲኻ ምዝዋር መምርሒ ፍቓድ ዘይብልካ ምዝዋርን ሓደገኛ ፍጥነትን ከም ዝነበረ ብምጥቃስ እቲ ዝበዝሕ ሓደጋታት ኣብ ክሊ ዕድመ 30 ክሳብ 44 ዓመት ብዝዕድመኦም ከም ዘጋጠመ ኣረዲኡ ሜጀር ሃይለ ወሲኹ ብመራሕቲ መካይን 3628 ብመራሕቲ ሞተር ብሽክለታ 741 ብመራሕቲ ብሽክለታ 15193 ብመራሕቲ ዓረብያ ፈረስ ድማ 46 ብጠቕላላ 76608 ጥሕሰት ሕጊ ከም ተፈጸመን ልዕሊ 15 ሚልዮን ናቕፋ መቕጻዕቲ ከም እተወሰነን ብተወሳኺ ገሊጹ ፖሊስ ትራፊክ ዞባ ማእከል ኣብ 3 ወርሒ ፖሊስ ትራፊክ ኩለን መደበራትን ወሃብቲ ደገፍ ኣህዱን ዝሳተፍዎ ጥሕሰት ሕጊ ትራፊክ ንምቁፅጻር ዝዓለመ ናይ 10 መዓልትታት ወፍሪ ከም ዘካይድ ብምጥቃስ በዚ መሰረት 4621 መካይን 15 ሞተር ብሽክለታ 61 ናይ ኤሌክትሪክ ብሽክለታ 5403 ብሽክለታታት ከምኡ ድማ 4 ዓረብያ ፈረስ ከም ተቐጽዓ ኣብሪሁ ሜጀር ሃይለ በራኺ ኣብ መወዳእታ ሓደጋታት እናወሰኸ ኣብ ሰብን ንብረትን ከቢድ ጉድኣት ይውርድ ስለ ዘሎ ኩሉ ኣካል ሕብረተሰብ ብፍላይ ከዓ መንእስያት ሕግታት ትራፊክ ኣኽቢሮም ክንቀሳቐሱ ተላብዩ ኣብ ዞባ ዓንሰባ ዝርከብ ቱሪዝማዊ ቦታታትን ጸጋታትን ኣብ ምዕቃብ ዝሓየለ ክስራሕ ሞያውያን ኣዘኻኺሮም ወኪል ኤሪና ተስፋንኪኤል ገብሬስ ንዘዳለዎ ጸብጻብ ኣብርሃም ዓንደ ማርያም ከቕርቦ እዩ ኣብ ዞባ ዓንሰባ ዝርከብ ጥንታውን ታሪኻውን ቅርስታት ብዝግባእ ዝዕቀበሉ መንገዲ ክናደ ኣብ ክፍሊ ቱሪዝም ሓላፊ ጨንፈር መጽናዕትን ምክትታል ቱሪዝምን ኣቶ ፍስሓ ሃብ ተጸዊዑ ኣብቲ ዞባ ገና ዘይተበርበረ ሓያሎ ቅርስታትን ኣስራትን ከም ዘሎ ብምግላጽ ብተፈጥሮን ብሸለልትነትን ቅድሚ ምዕናው ዘድሊ ኣቓልቦ ክወሃቦ ተማሕጺኑ ኣብ ሓልሓል ዝርከብ ዓርቱኽ ኣብ ኦሮታን ዞባ ኣስማት ዝርከብ ደብር በዓት ኣብ ቁኒዕን ዞባ ከረን ዝርከብ ሮም ኣርፍፍ ካልኣይ ኩናት ዓለም ዝተዛዘመሉ ጥንቁልሓስ ከምኡውን ኣብ እዋን ብረታዊ ቃልሲ መረርቲ ውግኣት ዝተኻየደሉን ብጸላኢ ኣረሜናዊ ግፍዕታት ዝተፈጸመሉን ቦታታት ግቡእ ምክታልን ምዕቃብን ዘይግበረሉ ታሪኽና ወለዶታት ኣብ ምትሕልላፍ ብድሆ ክፈጠር ከም ዝኽእል ኣሚቱ ኣብ 1941 ዛዛም ግጥማት ካልኣይ ኩናት ዓለም ዝተኻየደሉ ጥንቁልሓስ ካብ ከተማ ከረም ብቐርባ ክብጻሕ ዝኽእል ድፍዓት ሓወልቲ መራሒ ናይቲ ኩናት ዝነበረ ጀነራል ኣርሎንዶ ሎሬንሲኒ ትሕተ ባይታዊ ኣጋን እማይን ነዳድን ከምኡውን መቓብራት ናይ ልዕሊ 28 ሃገራት ወተሃደራት ብዋሕዲ ኣፍሉጦን ባህርን ምስ ግዜ እናበረሱ ይኸዱ ስለ ዘለዉ ብግቡእ ክዕቀቡ ተላብዩ ካብ ክፍሊ ባህልን ስፖርትን ዞባ ዓንሰባ ወይዘሮ መርየም ዓብደላ ብወገና ኣብቲ ዞባ ዝርከብ ዝድህሰስን ዘይድህሰስን ጸጋታት ንምዕቃብን ናብ ወለዶታት ንምስግጋርን ቀጻልን ንጥፈታት ከም ዝካየድ ብምሕባር ኣብ ቀረባ ግዜ ዝተኻየደ ዓውደ ዘተን ንዕኡ ስዒቡ ዝተዳለወ ናይ 5 ዓመት ስትራቴጂካዊ መደባትን ናቱ መቐጸልታ ከም ዝኾነ ገሊጻ ወይዘሮ መርየም ኣብ መወዳእታ ምዕቃብ ጸጋታት ብዝያዳ ዝምልከቶም ኣካላት ይነጥፍሉ እኳ እንትኾኑ ኩሉ ዜጋ ሓላፍነት ከም ዘለዎ ብምግንዛብ ኣብ ምሕላውን ምክንኻኑን ሓድሽ ነገር ክርከብ ከሎ ድማ ቁልጡፍ ሓበሬታ ኣብ ምሃብ ምትሕባሩ ከዛይድ ኣዘኻኺራ ኣብ መደበር ጥዕና ገለብ ዝተኣታተወት ሕማም ቲቢ ንምንጻር ተገልግል ዘመናዊት መሳርሒት ማለት ጂን ኤክስፐርት ንዝነበረ ሃልኪ ግዜን ገንዘብን ኣብ መድሓን በቲ ሓደ ተርእዮታት ሕማም ቲቢ ኣብ ምንካይ ድማ በቲ ካልእ ዓቢ ኣበርክቶ ትገብር ከም ዘላ ተሓቢሩ ሓላፊ ትካላት ጥዕና ንዞባ ገለብ ነርስ መለስ ብርሃነ ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ ቅድሚ ሕጂ ሕማም ቲቢ ንምንጻር ሕሙማት ናብ ማእከል ጥዕና ፍለዳርብን ከረንን ይኸዱ ከም ዝነበሩ ድሕሪ ምትእትታው ናይታ ዘመናዊት መሳርሒት ግና ብቐረባ ኣገልግሎት ይረኽቡ ከም ዘለዉ ኣብሪሁ ማዕረማዕረቲ ሓዳስ መነጸሪት ማሽን ሓድሽ መከላኸሊ መድሃኒት እውን ተኣታትዩ ከም ዘሎ ብምግላጽ ምስቲ እናበረኸ ዝመፀ ንቕሓት ተደሚሩ ተርእዮ ሕማም ቲቢ ብደረጃ ንዞባ እናንቆልቆለ ይኸይድ ከም ዘሎ ኣብሪሁ ንኩነታት ሕማም ዓሶ ብዝምልከት ቅድሚ 2018 ናብቲ ከባቢ ከም ዘይፍለጥ ዝጠቐሰ ነርስ መለስ ኣብዚ እዋን እዚ ግን ንማሕረስ መጓስን ካልእን ኣብ ዝንቀሳቐሱ ሰባት ይርአ ከም ዘሎ ብምሕባር ንምቁፅፃሩ ኣብ ፅሬት ኣከባብን ምዕዳልና ሙስያን ዘተኮረ ንጥፈታት ይካየድ ከም ዘሎ ኣነፂሩ ዝኸበርኩም ተኸታተልቲ ዝስዕብ ኣህጉራዊ ዜናታት
بمتكعتات إسرائيل زعنوة تحت قرصي وشمت قازان داقم نمهنات لعل 53 بليون دولار كم زدلي ودوب حبرات هاجرات قميتون بمتن جزي كررون كله داقم هنصا لعل 15 عامتات محبر قطباوي هيوت نبرتي ناب نمور نمملاسكا نويح جزي كوسد كم زغل تودب حبيرو لون باتي كاب موداتا 2023 كساب فلما 2025 زغصله وتهدراو سرحيت أستات 48 شح فلسطينيان كقتلون كله لعلي 220 شح قوسيلهم ملا حزب وشمت دما تمزابيلون سباو كساراتات نمكتا زحلف 10 الرئيس مع مقرات تقسكوا انت تتغبره قصالنتو اطارطاري خوينو كم زلو يزغلط من قسقاس حماس اسرائيل نتسمع كم تحسبته بمخصاص ككايدو نصنح مسرح ملقاق جهوتات نزي توسنه غزي كم زون صفهم محبارو يذكر اسرائيل اب لعلتي فلسطيناوي من قسقاس وتهدراو سقمتي كتوسد كم تخلت مثل زلا حدش وق كيولع سقات الله أبال هاجرات كيدان سيمين أتلانتيك نيتو نيوكرين زقبرو دقف بصفح ملكوعو كم زغطلو حبيران منسترات مكل غالات هاجرات لومي 10 تخلت لكاتي تاب كتما براسلس بيلجيم ابزكايد وركب كجبر زصنح دقف يوكرين ابتي كينات كتعوات اخالي كم زي نبره بمتكاس زقبر حاجز بعينه متنن كب كم زبلا رديوم اتكيدان كينات يوكرين كاب فلما 2022 كاب زولع ندحر لعلي 300 بليون دولار وتهدرو دقف كم زلاخيوم صبصبات زردون እዚ ከምዚሉን ከሎ ኣባላትን ጽላት ምክልኻል ዝገብሮ ወጻኢታት ከዛይዳ ኣብቲ ርክብ ጻውዒት ቀሪቡ ዝዓበየ ባጀት ናይቲ ኪዳን ክትሽፍን ዝጸንሐት ኣሜሪካ ኣባላት ስልዒተን ክብከብላ ተደጋጋሚ ጻውዒት ከተቐርብ ምጽንሓ ዝፍለጥ እዩ ይኹን እምበር እቲ መጠን ልዕሊ ዓቕመን ምዃኑ ዝሕብራ ሓይሎ ኣባላት ነቲ ኣቐዲመን ዝተሰማምዓሉ 200 ካብ ጃምላ ሃገራዊ እቶተን ክኸፍላ ከምዘይከኣላውን ጸብጻባት የረድኡ بأمريكا زمرح نيتو نموسخ باجت بزملكت زقربو زلو تدغاغام صاوعيت اب استفلاليه كبابيتات عالم زكايدو زلو وتهدراو مسفحفح نمسمار زعلم مخاني يغلص اتكيدان اب مبراق اوروبا زكايدو زلو حدغنيا وتهدراو منقساس نتو زبا اب صطاون وتهدراون قلولاو شميمو كم زلو ناي قربا تعذبتي يتاوسون أمريكان بريطانيان صلات سب صرحوا أمرون ممعبال نستبعثها هاجراو سمع كم زي كتمالو حبيران كلتينا هاجرات بتصطاو مخنيات نتي نلعلي سوسا هاجرات زفرمالو سمعك أي كتمالون اتي هاجراو سمع سب صرحوا أمره كسعبو نزخل تصطاو سقات زتقس قمت كم زي هاو دم حبيران أبتي هاجراو سمع زختما حزباويت ريبابليك تشاينا هندن فرنسان زركبن هاجرات نممعبالو بحبار كم سرحا قليص أنالوان سب سرحة أمره عب كتباون تكنولوجي كون قصقص وتعود صلوا كم زلوا زحبوا ركيلاتات عبت صلات أفلطون نقحاتن حزبتات عالم كسفح كتصوعوا أني حمالون يوخن بر كلنا هاجرات عبت صلات نمستاف زخلن ودون عقمي سلازهيلون ربحاتاتو نمردا جزي كوسد كم زخل توم كيلاتات يردون حيالو كاب كند مشاركة النقد أمريكا زخنا هاجرات بريزيدنت دونالد ترامب عب لعلي التاو حاسينن ألومنيومن نزوسنو توساخ قرات كم زخنا نوت حبيروم مرحت هاجرات مكسيكو كندا أوروبا وحبرتن تمال 11 لكاتيت عب ذهب ومجلسي تسقمتي زي حلفنتاون زي فتحاون كم زخنا بمجلات كتباو ربحات هاجراتهم نمحلاو ناي ملسا قبر سقمتات كم زوسدو أتنكيغم باتي كاب 10 مقابت جميرو تقباراو زخون سقمتي سدد حاسينن ألومنيومن ناب أمريكا زقبراك عند هاجرات مكسيكو وكندا اتن قدامت بت سقمتي بالوتا زصلوا هاجرات كم زخاناي زغلص زلون كندا 800 تاويت كاب تقلالا طلب ألومنيوم أمريكا كم تشفن صبصبات يحبرون بريزيدنت ترامب داغماي ناب سلطان دحر مملاسون نوح كيصنحه اب لعلي عند مشاركة النقد زخنا تشاينا مكسيكو وكندا توسخي قرص تاو كم زوسنه ذكريوم يوخن امبر مكسيكون كندان وحزي زي حقاوين سدتنياتات ناب أمريكا نممكات سقمتات كحيلا دحر مسمعن اب لعليان زوسنو ناي 25 ميتاوي توسخ قرص نحد ورحي كم زن ناوحو يفلات منغسي تشاينا أمريكا ابوش مت دسيت تايوان تختاخي نطفتات اب مكياد تصميدا كم زلا كسيسون منغسي تشاينا نزكس زقربه أمريكا اجتو اب زخنه كفال بحر مبرق تشاينا زخنه وشمت ياريتا أمريكا اجتو عب زخنه كفال بحر مبرق تشاينا زخنه وشمت تايوان كلت مرحب كوينات كم زنقسقست بموقاسيو سراو تشاينا عب زوص مغلصي تي سقمتي جيجا ملختي زمحلالفن زباو صطاو حدغا زعرغن كم زخنه فليتون
ብዘይካዚ ሰራዊት ቻይና ንምንቅስቃስ ናይተን መራኽብ ኣሜሪካ ብዕቱብ ከም ንምክትታልን ንምቁፅፃርን መራኽብን ነፈርቲ ኩናትን ናብቲ ከባቢ ከም ዝለኣኸ ገሊጹ ሓይሊ ባሕሪ ኣሜሪካ ብወገኑ እተን መራኽብ ኣብ ኣህጉራዊ ማያዊ መስመራት ከም ዝነበራን ንቡር ወተሃደራዊ ወፍሪ ከም ዘካየዳን ሓቢሩ ዘሎ ኣሜሪካ ኣብ ወሽመጥ ታይዋን መራኽባ ከተንቀሳቐስ ድሕሪ ዳግማይ ምምጻእ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ናብ ስልጣን ንፈለማ እዋን ከም ዝኾነ እዩ ዝግለጽ ዘሎ ኣሜሪካ ናብቲ ከባቢ መርከብ ውግእ ከተንቀሳቐስ እዚ ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝጠቐሱ ጸብጻባት ቻይና ብተደጋጋሚ ክትቃወሞ ምጽንሓ የረድኡ መንግስቲ ቻይና ደሴት ታይዋን ኣካል ሉዓላውነቱ ምዃና ብተደጋጋሚ ብምንጻር ኣሜሪካ ብተናጸል ምስ ምምሕዳርታ ደሴት እትገብሮ ዝኾነ ዓይነት ወተሃደራዊ ዲፕሎማስያውን ንግዳውን ዝምድናታት ምትእትታው ኣብ ሉዓላውነታን መሬታዊ ሓድነታን ምዃኑ ብምግላጽ ኣትሪሩ ክቃወሞን ክኹንኖን ምጽናሑ ይፍለጥ መንግስቲ ኢራቅ ተዘሚቱ ኣብ ኣብያተ መዘክር ጃፓንን ስዊዘርላንድን ዝጸንሐ ጥንታዊ ቅርስታትን ቅብኣታትን ሃገሩ ከም ዝመለሰት ማል 11 ለካቲት ኣፍሊጡ እቶም ጥንታዊ ቅርስታት ብመንገዲ ኣብ ከተማታት ቶኪዮን በርንን ዝርከብ ኤምባሲታት ኢራቅ ከም ተረከበ እዩ ዝሕበር ዘሎ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኢራቅ ኣብ ዝሃቦ መግለጺ እቶም ቅርስታት ንሃገራዊ መንነትን ጥንታውያን ስልጣነታትን ኢራቅ ዘንጸባርቑ ከም ዝኾኑ ሓቢሩ መንግስቲ ኢራቅ ኣብ ዝሓለፈ ወርሒ ሓምለ 2024 ነቶም ዝተዘምቱ ቅርስታት ናብ ሃገሩ ንምምላስ ምስ ጃፓንን ስዊዘርላንድን ኣብ ስምምዕ ከም ዝበጽሐ ጸብጻባት የረዱ ኣሜሪካ እውን ኣብ ዝሓለፈ ዓመት ገለ ካብቲ ኣብ እዋን ኩናት ኢራቅ ዝተዘምተ ጥንታዊ ቅርስታት ኢራቅ ናብ መበቆል ዓዱ ከም ዝመለሰት ዝዝከር እዩ ኣሜሪካ ኣብ 2003 ብዘካየደቶ ወራር ብዙሓት ጥንታዊ ቅርስታትን ስነ ጥንታዊ ቦታታትን ኢራቅ ከም ዘመተትን ከም ዝዓነወትን ጸብጻባት ይረዱ ሓይልታት ጸጥታ ኢጣልያ ትማል 11 ለካቲት ብዘካየደዎ ሰፊሕ ስርሒት ልዕሊ 130 ኣባላት ጉጅለ ማፍያ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተዉ ፍሊጦም እቶም ገበነኛታት ኣብ ምሕጻብ ገንዘብን ምዝማት ባንክታትን ተዋፊሮም ንኻልእ ገበናት ዘገልግል ገንዘብ ኣብ ምእካብ ክነጥፉ ከም ዝጸንሑ ተገሊጹ ምስቲ ጉዳይ ብዝተኣሳሰር ድሮ ብኻልእ ገበናት ኣብ ቤት ማእሰርቲ ንዝጸንሑ 33 ጥርጥራት ተወሳኺ ናይ ማእሰርቲ ትእዛዝ ተዋሂቡሎ እቶም ገበነኛታት ብዘይካ ኣብ ምሕጻብ ገንዘብ ኣብ ምስግጋር ኣጽዋርን ዕጸፋ ርስን እውን ክነጥፉ ከም ዝጸንሑ ተገሊጹሎ ኣባላት ጉጅለ ማፍያ ኣብ ትሕቲ ቀይዲ ከኣትዉ እዚ ናይ ፈለማ እኳ እንተዘይኮነ ዝፍጽምዎ ገበናት እናዓበየን እናተራቐቐን ይመጽእ ከም ዘሎ ግና ይጥቀስ ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ንምፍጻም ኣርስታቱ ኣብ ዞባ ደቡብ ብውህደት ምምሕዳራትን ሓይልታት ምክልኻልን ኣደማዒ መደባት ልምዓት ከም ተዓመ ተገሊጹ ኣብ ኑዞባ ሓመልማሎ ምርጫ ኣመሓደርቲ ከባብን ኣካየድቲ ስራሕን ይካየድ ኣሎ ኣብ ዞባ ማእከል ሓደጋታት ትራፊክ ኣብ 2024 ብ7.5 ሚእታዊ ተወሲኹ ብመጥቃዕታት እስራኤል ዝዓነወ ትሕቲ ቅርፂ ወሽመጥ ቃዛ ንምህናፅ ልዕሊ $53 ቢልዮን ከም ዘድሊ ተገሊጹ ኣባል ሃገራት ኔቶ ንዩክሬን ዝገብሮ ደገፍ ብሰፍሐ መልክዑ ከም ዝቕጽሎ ሓቢረን ኣሜሪካን ብሪጣንያን ጽላት ሰብ ስርሖ ኣእምሮ ንምምዕባል ንዝተበጽሐ ስምምዕ ከም ዘይክትማሉ ገሊጸን ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ተፈጺሙ ምስ ተረፉ መደባትና